السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف لام پیش قل. یا کھڑا مادہ زبر یا. حمزہ یا زبر ای. یا پیش یو. ہا لام زبر حل. قل یا ایہل. کاف کھڑا زبر کیا. فا زیر فی. را واو پیش رو. نون زبر نا. کافرون. لام الف مدہ زبر لا. حمزہ عین زبر آ. با پیش بو. دال پیش دو. لا اعبد. میم الف زبر ما.